همزة زبر أ، با زبر با، أبا. دال دو زبر دن، أبدا. وقف أبدا. همزة زبر أ، ح زبر ح، أح. دال دو پیش دن، أحد. وقف أحد. همزة زبر أ، خا زبر خا، أخا. ذال زبر ذا، أخذ. وقف أخذ. همزة زبر أ، ذال زير ذي، أذي. نون زبرنا، أذن. وقف أذن. همزة زبر أ، ميم زبر ما، أما. را زبر را، أمر. وقف أمر. همزة زبر أ، نون زبرنا، أنا. وقف أنا. با زبر با، خا زير خي، بخي. لام زبر لا، بخيلا. وقف بخيل. با زبر با، را زبر را، برا. را زبر را، برارا. دادو زير تن، برارة. وقف برارة. جيم زبر جا، عين زبر ع، جع. لام زبر لا، جعل. وقف جعل. جيم زبر جا، ميم زبر ما، جمع. عين زبر ع، جمع. وقف جمع. ح زبر ح، سين زبر س، حس. دال زبر د، حسد. وقف حسد. ح زبر ح، شين زبر ش، حش. را زبر را، حشر. وقف حشر. خا زبر خا، شين زير شي، خاشي. يا زبر يا، خاشية. وقف خاشي. خا زبر خا، لام زبر لا، خلا. قاف زبر قا، خلق. وقف خلق. خا پیش خو، لام زیر لی، خلی. قاف زبر قا، خلق. وقف خلق.